پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس جیکب آباد اسٹیشن ءَ دارگ بوتگ۔ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ٹرین دارگ بوتگ۔ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس جیکب آباد اسٹیشن ءَ دارگ بوتگ۔ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ٹرین دارگ بوتگ۔ گیشیں تفصیلات ءَ زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس ءَ کہ استیں جیکب آباد ریلوے اسٹیشن سرا روک شوئے۔ جدیں ریلوے حکام ءَ ہمے گوشگ ءَ، سیکورٹی خدشات وجہ ءَ کہ استیں جعفر ایکسپریس ءَ کہ استیں جیکب آباد ریلوے اسٹیشن سرا روک شوئے۔ آئی ہمے گوشگ ءَ، تقریباً جعفر ایکسپریس کہ استیں 2.5 ءَ چہ 3 گھنٹہ کہ استیں ٹیما چہ لیٹ پجگ ءِ وجہ ءَ کہ استیں ہمائی کہ استیں اگاں نشتہ کنو شاپک ہما کہ استیں سیکورٹی خدشات موجود ہیں۔ جدیں تقریباً جعفر ایکسپریس ہما 300 ءَ چہ گیش کہ استیں ہما مسافر کہ استیں ہمائی تہا موجود ہیں، ہما مسافران مزنیں کہ استیں مشکلات ہیں، جنجالان کہ استیں دیم کپتہ۔ جدیں ریلوے حکام ہمے گوشگ ءَ ہمان کہ استیں ہمائی کہ استیں جیکب آباد چہ کوئٹہ تک کہ استیں ہمان کہ استیں کوئی نہ کوئی کنوینس یا کہ استیں ہمان ہمائی کہ استیں کرایہ ما ریٹرن کھنوں۔ جی بانک۔ باز منتوار بشیر بلوچ۔